ناظرین، السلام علیکم۔ اپݨے گھر، اپݨے کمرے دے اندر رکھے ہوئے کتابیں نال روز ٹاکرا تھیندے، اکھیں نال اکھیں ملدین، کتاباں مہݨے ݙیندین، آہدین ملدے وی روز ہو، ݙیہدے وی روز ہو، پر چا تے پڑھدے تے نہیں وے۔ سوچیم اڄ کیوں نہ کہیں کتاب کوں چا تے کلھا ٻہہ تے پڑھݨ دی بجائے تہاݙے نال کچاری کراں۔ کیا خیال ہے؟ اے سلسلہ کیویں راہسی؟ نال جڑسو تے تہاݙی خدمت وچ میں پیش کریندا پیاں خطہ سرائیکستان دے ٻہوں وݙے شاعر، ٻہوں وݙے شاعر احمد خان طارق دی کتاب عمراں دا پورھیا۔ عمراں دا پورھیا میݙے ہتھ اچ ہے۔ اے جھوک پرنٹر ملتان دی چھپی ہوئی ہے۔ ٻہوں اعلیٰ کتاب ہے، اینکوں ضرور گھن تے پڑھو۔ کیا خیال ہے، کوئی سݨاواں؟ میݙا اے تجربہ تاں کوئی نہیں اتنا زیادہ شاعری سݨاوݨ دا، بہرحال کوشش کریندے پیسے۔ اڄ وی مسافری ہے، کل وی مسافری ہے، عمراں ہے ساری پل دی، پل وی مسافری ہے۔ دربار کوئی پرے نئیں، سرکار کوئی پرے نئیں، ہے ڈھیر بھانویں تھولی، ول وی مسافری ہے۔ ݙیکھو کمال تھل دے گھر وچ حال تھل دا، گھر وی مسافری ہے، تھل وی مسافری ہے۔ ٻہوں قابل توجہ شعر سئیں۔ چپ رہݨ کوئی چنڳا نئیں، چپ رہݨ کوئی چنڳا نئیں، گھر ٻہݨ کوئی چنڳا نئیں، پندھ پیار عاشقی دا ہل وی مسافری ہے۔ پندھ پیار عاشقی دا ہل وی مسافری ہے۔ طارق رنگے نی سوہے، واہ گھر وسے نی سوہے۔ طارق رنگے نی سوہے، واہ گھر وسے نی سوہے۔ پاتے نی ہار ڳل تاں، ڳل وی مسافری ہے۔ اڄ وی مسافری ہے، کل وی مسافری ہے۔ عمراں ہے ساری پل دی، پل وی مسافری ہے۔ تہاکوں کیویں لڳیا اڄ دا اے پروگرام؟ ضرور ݙسیسو، کمنٹس کر تے چا ݙسو۔ مہربانی ہوسی۔